السلام عليكم ورحمة الله. أهلا ومرحبا بكم في درس اليوم. إذا كما هو مبين لكم في العنوان، اليوم إن شاء الله سوف نتعرف على les verbes du troisième groupe. Les verbes du troisième groupe. فسابقا تعرفنا على les verbes du premier groupe et deuxième groupe. فقلنا les verbes du premier groupe la terminaison تكون هي ER، les verbes du deuxième groupe la terminaison هي IR. إذن les verbes du troisième groupe هما باقي الحروف، هما باقي الأفعال أو باقي les verbes. كنحيدو les verbes اللي فيهم ER وكنحيدو les verbes اللي فيهم IR. les verbes الآخرين اللي كيبقاو عندي هما les verbes du troisième groupe. غادي نشرح لكم باش يكون واضح مزيان. نعطيو اكزامبل. عندي لو فيرب مثلا لو فيرب دير. لو فيرب دير غنشوف لا تيرمينيزون تاعو اشنا هي اي ار او. دونك اي ار او ما عنديش في البروميير جروب وما عنديش في الدوزيام جروب، اذا هذا فيرب دو تروازيام جروب. فيرب دو تروازيام جروب. نعطي اكزامبل اخر. لو فيرب ميتر. لو فيرب ميتر. ميتر هنا عندي لا تيرمينيزون هي تي ار او. دونك تي ار او ما عنديش في البروميير جروب وما عنديش في الدوزيام جروب، اذا هذا فيرب دو تروازيام جروب. نعطي فيرب اخر اللي هو لو فيرب فيفر. لو فيرب فيفر. Le verbe vivre, la terminaison fait VRE, donc verbe du troisième groupe. Exemple آخر, verbe voir. Le verbe voir. Voir, la terminaison فيها OIR. OIR ما كاينش عندي في البروميير جروب وما عنديش في الدوزيام جروب، إذا verbe du troisième groupe. عندي مثلا le verbe boire. Le verbe boire. Boire, la terminaison fait IRE. IRE ما عنديش في البروميير جروب ما عنديش في الدوزيام جروب، إذا هذا verbe du troisième groupe. عندي verbe آخر اللي هو attendre. Le verbe attendre. Attendre. La terminaison فيها DRE. Le verbe attendre, la terminaison فيها DRE. donc ما عنديش في premier groupe ما عنديش في deuxième groupe، إذا attendre verbe du troisième groupe. donc باش تفهموا مزيان، إلا لقيت شي terminaison ماشي ER ماشي IR، donc شي حاجة أخرى بحال مثلا DRE بحال OIR مثلا VRE، دونك اي تيرمينيزون مختلفه على هاد الزوج فهي troisième groupe. troisième groupe. كاينين حالات خاصه مثلا لو فيرب دورمير. فهذا troisième groupe. علاش؟ حين فاش كنكونجيغيوه فاش كنصرفوه ما كيتصرف لياش بحال لو فيرب فينير. دونك هاد لو فيرب فينير كاع لي فيرب اللي كيتكونجيغاو بحال لو فيرب فينير فهما دوزيام جروب. لي فيرب اللي ما كيتكونجيغاوش بحال فينير واخا فيهم اي ار فهما troisième جروب، بحال دورمير وبحال كورير. وبحال كورير. دونك دورمير كورير سي سون دي فيرب دو troisième جروب. نتمنى يكون واضح لكم. دابا غنكتب لكم هاد لي تيرمينيزون يكونوا واضحين باش تكتبوهم وتعقلوا عليهم. دونك هاد لي تيرمينيزون هادو كيخصكم تعقلوا عليهم. دونك هنا كتكون عندي الاول تاع لو فيرب وفي الاخر لا تيرمينيزون فيها اي ار. دونك هذا فيرب دو troisième جروب. اكزامبل نتاع مثلا كورير. دونك فيرب دو troisième جروب. اي ار بحال كورير ولا دورمير فيرب دو troisième groupe. عندي terminaison IRE هي verbe du troisième groupe بحال قلنا le verbe
dire. Le verbe dire. عندي VRE, VRE, la terminaison VRE, donc un verbe du troisième groupe. Donc عندي VRE, la terminaison VRE, donc un verbe نتاع verbe troisième groupe, comme l'exemple نتاع vivre, vivre. TRE, TRE, verbe du troisième groupe, ou bien la terminaison TRE كتكون les verbes du troisième groupe. Exemple le verbe naître, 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 le verbe naître. DRE, أيضا la terminaison DRE et كتكون les verbes du troisième groupe بحال répondre, répondre. Donc le verbe répondre est un verbe du troisième groupe. La terminaison OIR كتكون les verbes du troisième groupe. Par exemple نتاع savoir, le verbe savoir. Donc savoir, verbe du troisième groupe. Et OIRE, أيضا la terminaison نتاع les verbes du troisième groupe. Exemple de croire, croire, le verbe croire. Donc les verbes كلهم, ce sont des verbes du troisième groupe. Verbes du troisième groupe. نتمنى تكتبوا هاد لي تيرمينيزون وتعقلوا عليهم مع هاد لي فيرب اللي درت لكم في لي زيكزامبل. دونك هنايا ندير واحد الريزومي لهاد الدروس بجوج نتاع لي فيرب دو بروميير جروب, دوزيام جروب اي تروازيام جروب. دونك قلنا اي فيرب لقينا في لا تيرمينيزون تاعو ار فهذا فيرب دو بروميير جروب. قلنا ايضا انه اي فيرب لقينا في لا تيرمينيزون تاعو اي ار وفي لا كونجوغيزون تاعو بحال لو فيرب فينير. لا كونجوغيزون تاعو كيتكونجوغا كوم لو فيرب فينير فهذا فيرب du deuxième groupe. ولي فيرب اللي بقاو عندي اللي فيهم ار او واللي فيهم اي ار او واللي فيهم او اي ار دونك ايتترا كاع لي فيرب اللي بقاو عندي فهما سو سون دي فيرب دو troisième, فهما دي فيرب دو troisième groupe. نتمنى الدرس نتاع اليوم تكونوا استفدتوا منه. نتلاقاو في الدرس المقبل ان شاء الله.